السلام عليكم. يمكن هذا الفيديو ما خرجش نديرو باسكو اونتر طون جيتي اوبليجي انتيرومبر لا هاد لورانجيسترمون صافي 3 4 5 فوا. والله العظيم لي زابيل سا ساريت با. ولكن انا غادي نكون بغيت باسكو بغيت رايكم عافاكم في هاد الفيديو هذا. انا فكرت بزاف وناقشت مع الناس ديالي ديال الكابيني ومع لي زوتوريتي وباش نسهل لكم واحد الماموريه ربما غادا تعجبكم، ولكن بغيت الاراء ديالكم باغ إكري في الميساجات ديالكم، تعطيني رأيكم اسكو سي فيزابل لنو قبل ما ناخد لا ديسيزيون تو سيل. ما بغيتش ناخدها بوحديتي، بغيتكم تاخدوها معايا. راه تنقول لكم لا بلاتفورم ديالنا هادي اللي كنخدم نعاونكم انا فيها، انا توت بيرسون كيل كو سوا سون لاج سا ناسيوناليتي سون نيفو دو في سون اكتيفيتي. انا ليسونسيال بور موا اجوردي نوني لا بو كون بويس فوز انفورمي سور لي مويان سور لي زوبليكاسيون دي دروا ديالكم. نوصلو عليكم اي واحد المثال كنقول واحد البروفيرب كنقولو ان بوتي جيست دو شاكان ان غران جيست بور ليمانيتي. يعني لو كنا حنا كنا كنخدمو هكذا وكنتعاونو بعضياتنا وكنسهلو لاطاش لواحد اخر وكنوصلو المعلومه لواحد اخر يعني تكون بجديه، الحمد لله ما غنوصلوش للمشاكل. لان حنا باذن الله اوني دوي لاكوي ديالنا لي اكسيسيبل ا تو الموند اون فو ريبون سوف بغيت Après 18h, je peux plus recevoir les appels téléphoniques. J'en peux plus. Plus après 18h. Mais au cours de la journée, on est là, nous sommes là, nous sommes comme Inch'Allah. Avant, les carrières sociales ne s'adressent pas à tout le monde. Ils s'adressent à ceux qui veulent agir personnellement contre les inégalités, la pauvreté. Et là, on est là pour nous aider. C'est un petit coup de cœur, voilà. Ou soit qu'on est né avec, ou là on n'est pas né. On ne peut pas apprendre le social. On ne peut pas être social, mais un nes, il a me lui moi-même, j'aime ce que je fais. Alors, je vais vous dire la vidéo Lyuma, parce que Lyuma a une vingtaine d'appels téléphoniques. Rajel Makenj, Mra Tulkat, Rajel Chef Halatou, je vais le contact avec Rajel Mra. المراه باغا تصاوب لي دوكيمون لولادها كتمشي للقنصليه تيقول لها جيب لنا لاكارت ناسيونال ديال راجلك. ملي غتجيب لاكارت ناسيونال ديال راجلها وهي مطلقه اصلا ما كتشوفوش، ومع ذلك هذا الراجل ما تيعطيش لا بونسيون اليمونتير. انا كبغيت نعقب هاد الرجاله هادو. بوكوا لي زونفون باي لي كونسيكونس اجوردي؟ علاش الا عندك مشكل مع مراتك خليه مع مراتك، ما تحرمش دوك الولاد ديالك من الحقوق ديالهم. عطي لولدك حق، اش فيها الا مشيتي قيتيه في القنصليه ان سامبل كوا ميم با 10 مينوت انسكريبسيون في ليتا سيفيل، تقيد وليدك وتهنى وخلي عندك مشكل مع مراتك الله يعاونك. مي ولادك نو. باغمي هاد لي زابيل تيليفونيك كاينه المراه اللي مزوجه ثلاثه دخترات تخوا بيغ ديفيرون، كومون يفون افواغ لا ناسيون تاع الوليدات هادو، وسيرتو الا كان ان مارياج ميكس. اما المراه الا كتكون عندها ولادها مع راجل مغربي وهي مغربيه فو با كي سانكيت 200% الولد مغربي توتار اليوم لا غدا ولدو كيبقى مغربي. ومع ذلك اي اونفون ني سوا بار لا مير او لو بير ماروكان تيبقى هو 100% ماروكان. غير تيبقاو لي ديمارش افير، هاد لي ديمارش اللي ما خصناش نتخلاو عليهم باسكو سي تري امبورطون دو جور دو جوردي سي تري امبورطون الوليدات تكون عندهم ان فيزيبيليتي ديال لي زوريجين ديالهم. الله يخليكم الناس اللي كنهضر معاهم والناس اللي اتصلوا بيا والناس اللي راسلوني. راه جي تروفي ان استيس دايوغ سي فوز ايت داكور افيك موا، ولكن كنبغي الاراء ديالكم عافاكم سي تري امبورطون. بغيت الماكسيموم دو ميساج في هاد لا فيديو هادي كوم سا اون فا بارطاجي هاد لا تاش اللي هو فوق كتافي اليوم. والله جون بو بلي جي تروفي ان كابيني دافوكا اغابا. الناس اللي ما عندهاش الوقت باش تمشي دير الجنسيه لولادها سوا اون باس بار ان بروكيراسيون ديريكتومون كابين دافوكا دابا افيك ان جيست سامبوليك. يعني سا با با كوتي سي جيست ان جيست سامبوليك سي بوكو ميو. تقطع البي طياره لوتيل او شي عند الناس تخسر الفلوس تخسر وقتك تخسر هذا ما تقدرش تخلي ولادك سا تكوت بوكو دارجون. اور كو لا ان كابيني شو انتخان داتوندر بغيت نتسنى لي ميساج ديالكم قبل ما غادي ناخذ هاد لا ديسيزيون معاكم. اون فوا كون لي داكور اون باس باغ مون كابيني ديريكتومون فا
cabinet de Rabat, à 100% le document officiellement. Au bout de 10 jours, 15 jours, 20 jours maximum, vous aurez le document ici par DHL dans votre courrier, dans votre boîte à lettres, DIRCOM. Il y a un problème de déplacement le Maghreb. C'est le cabinet qui va prendre en charge toutes les démarches. Je suis en train de voir. J'en ai parlé autour de moi avec les juristes, mes conseillers, les avocats. Et tout ça, de la décision, c'est trop lourd pour moi. Britcom, trace-moi, mais c'est très important. Franchement, j'en ai besoin. Britcom, la décision, parce que c'est très important. Là, dans notre plateforme, dans la plateforme dans laquelle je travaille aujourd'hui, je suis médiateur. Je suis là pour vous informer sur les droits et le devoir de chaque personne. Je peux vous orienter et je peux faciliter l'exercice des droits. Par exemple, un conciliateur de justice ou un notaire ou un avocat ou une caisse d'allocation familiale. Vous avez un conflit, je suis là pour vous aider. Je suis écrivain public aussi. Je peux vous faire du courrier. D'accord? Tout ça. Et je peux vous aider à accomplir toutes les démarches nécessaires à l'exercice d'un droit. Les gens comme en France. Un homme au métier, je suis Rachid El Mahdi, diplômé à sa Sorbonne, dans la médiation sociale et familiale. Je siège au tribunal de la Cour d'appel de Paris et au tribunal d'instance à Ivry-Courcouronnes, dans l'Essonne. Voilà, donc voilà, ça c'est mon travail. Donc n'hésitez pas, j'ai besoin de vous. Faites la décision, parce que seul, on va plus vite. Ensemble, on va plus loin. Donc, ensemble, on va plus loin. Partagez le maximum. Enfin, on a trouvé une solution. Il est très simple. On est là pour vous. On va le faire. Merci. À très bientôt.